Идомаи гуфторҳои радиои фарҳанг. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. Маҳфили адабӣ ба истиқболи ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Лоиқ Шералӣ. Дар гуфтори пешин мо ба ҷое расидем, ки Гургену Бежан ба сӯи ҷашнгоҳ роҳӣ шуданд. Бежан ба Гурген гуфт, ки ӯ пештар меравад то бубинад турониён чӣ тур сур мекунанд. Тавқу гӯшвораи Кайхусрав ва ёраи гавҳарнигори падараш Гивро бо қабои румӣ пӯшид ва назди хаймаи он хубчеҳра омад. Он хубчеҳра аз даруни парда ӯро бидид ва дояро фиристод то бидонад, ки он моҳдидор кист. Доя пеши Бежан омад ва Бежан гуфт, ки ӯ Сиёвуш нест, балки Бежани Гев аст, аз Эрон ба ҷанги гурозон омад ва мехоҳад чеҳраи духтари Афросиёбро бубинад. Доя Бежанро ба хаймаи Манижа роҳ нишон дод. Онҳо 3 шабу 3 рӯз бо ҳам шод буданд. Аммо чун ҳангоми рафтан расид, Манижаро ба дидори Бежан ниёз омад ва дорои ҳушбар додандаш ва беҳуш ба кохи Манижа овардандаш. Бежан чун ба ҳуш омад, Манижаро дар оғӯш ёфт. Бежан дарёфт, ки Гургин ӯро ба ин бад раҳнамун буд. Дар ин ҳангом ба Афросиёб хабар расид, ки духтарат аз Эрон ҷуфт ёфтааст. Афросиёб барошуфт ва ин байтро гуфт: киро аз паси парда духтар бувад, агар тоҷ дорад бадахтар бувад. Пас Гарсевазро фармуд то Бежанро назди ӯ оварад. Бежан аввал ба Гарсеваз тундӣ кард, аммо Гарсеваз ӯро ба нармӣ пеши Афросиёб овард. Бежан ба Афросиёб сурати ҳолро гуфт, ки парии ӯро хуфта рӯи параш ба айвони шоҳ овард. Ӯ гуноҳе надорад, Манижа ҳам ба ин кор олуда нест. Аммо Афросиёб Гарсевазро фармуд, ки Бежанро зинда бадор кунад. Бежан аз дасти Гургини фиребгар зор-зор менолид. Акнун дунболаи достонро бишнавид. Гӯяндагон Назри Яздонӣ, Сорбон, Гулнисо Замонӣ ва Беранги Кӯҳдоманӣ. Ҷони Бижан хостани Пирон аз Афросиёб. Нанда ҳаме канд ҷои дарахт, падид омад аз дур Пирон зи бахт. Чу Пирони Виса бадон ҷо расид, ҳама роҳ турки камарбаста дид. Яке дор бар пой карда баланд, фурӯ ҳишта аз дор печон каманд. Ба турониён гуфт, кин дор чист? Дили шоҳи Турон бар озори кист? Бадӯ гуфт, гар сиваз ин Бежан аст, аз Ирон куҷо шоҳро душман аст. Бизад аспу омад бари Бежано, ҷигар хаста дидаш бараҳна тано. Ду даст аз паси пушт баста чу санг, даҳон хушку рафта зи рух обу ранг. Бипурсиду гуфташ, ки чун омадӣ, аз Ирон ҳамоно ба хун омадӣ. Ҳама достон Бижан ӯро бигуфт, чунон чун расидаш зи бадхоҳ ҷуфт. Бубахшуд Пирони Виса бадӯй, фурӯ рехт об аз ду дида ба рӯй. Бифармуд то як замонаш ба дор накарданду гуфташ, ҳаме дар бидор. Бадон то бубинам яке рӯи шоҳ, намоям бадӯ ахтари некроҳ. Бизад аспу Пирони Виса бирафт, бари шоҳи Турон хиромид тафт. Ба кох андарун шуд парасторваш, бари шоҳ бар даст карда ба каш. Пиёда давон то ба наздики тахт, бар Афросиёб офарин кард сахт. Ҳаме буд дар пеши тахташ ба пой, чу дастури покизаи раҳнамой. Сипаҳдор донист, каз орзуй ба пой аст Пирони озодахӯй. Бихандиду гуфташ, чӣ хоҳӣ бигӯй, туро бештар назди ман обрӯй. Агар зар ту хоҳию гар гавҳаро, вагар подшоҳию гар лашкаро, надорам дареғ аз ту ман ганҷи хеш, чаро баргузинӣ ҳаме ранҷи хеш? Чу бишнид Пирони хусравпараст, заминро бибӯсиду бар пой ҷаст, ки ҷовид бодо туро тахту ҷой, наёбад ҷуз аз тахти ту бахт ҷой. Ман аз подшоҳит ободамо, бузургони фархунда бунёдамо, ҳаме ғам хӯрам то ба ороми ман напечад касе гум кунад номи ман. На ман шоҳро пеш аз ин чанд бор ҳаме додаме панд дар чанд кор. Ба гуфтори ман ҳеҷ номад фароз, бадон доштам даст аз кор боз. Макуш гуфтамат пури Ковусро, ки душман кунӣ Рустаму Тӯсро. Сиёвуш ки ҳаст аз нажоди каён, ба меҳри ту баста камар дар миён, каз Ирон ба пилон бикӯбандамон, зи ҳам буксилонанд пайвандамон. Ба хира бикуштӣ Сиёвушро, ба заҳр андар омехтӣ нӯшро, фаромӯш кардӣ магар гевро, сари паҳлавон Рустами невро. Надидӣ бадиҳои ирониён, ки карданд бо шаҳри турониён. Зи Турон ду баҳра ба пои сутур Сипарданд шуд бахт ро об шӯр. Ҳанӯз он сари теғи дастони Сом, ҳамоно насудааст андар ниём, ки Рустам ҳаме сар фишонад азӯй, ба хуршед бар хун чаконад азӯй. Бар ором бар кина ҷӯйӣ ҳаме, гули заҳр хира бибӯйӣ ҳаме. Агар хуни Бежан бирезӣ бадин, ба Турон барояд яке гарди кин. Хирадманд шоҳию мо кеҳтаро, ту худ чашми дил боз кун, бингаро, нигаҳ кун, каз ин бад ки густурдиё, або шоҳи Эрон чӣ бархӯрдиё? Ҳамоно ҳаме хостор оварӣ, дарахти балоро ба бор оварӣ. Чу кина ду гардад надорем пой, аё подшоҳи ҷаҳон кадхудой. Беҳ аз ту надонад касе гевро, наҳанги дижам Рустами невро. Чу гӯдарзи кашводи пӯлодчанг, ки ояд зи баҳри набера ба ҷанг. Чу барзад бар он оташи тез об, чунин посухаш дод Афросиёб, ки Бежан надонӣ ки бо мо чӣ кард, ба Эрону Турон шудам рӯй зард. Набинӣ каз ин беҳунар духтарам чӣ расвоӣ омад ба пиронсарам. Ҳама номи пӯшидарӯёни ман зи парда бигустурд бар анҷуман. Каз ин нанг то ҷовидон бар дарам бихандад ҳама кишвару лашкарам. Гар ӯ ёбад аз ман раҳоӣ ба ҷон, зи ҳар сӯ кушоянд бар ман забон. Ба расвоӣ андар бимонему дард, биполоям аз дидагон оби зард. Басе офарин кард пирон барӯй, ки эй шоҳи некахтари ростгӯй. Чунин аст чун шоҳ гӯяд ҳаме, ҷуз аз номи некӯ наҷӯяд ҳаме. Валекин бар ин рои ҳушёри ман яке бингарад жарф солори ман. Бубандем ӯро ба банди гарон, куҷо дору куштан гузинад барон. Аз ӯ панд гиранд эрониён, набанданд аз ин пас ба диро миён. Ҳар он кӯ ба зиндони ту баста монд, зи девонҳо номи ӯ кас нахонд. Чунон кард солор кӯ рой дид, дилаш бо забон шоҳ яктой дид. Зи дастури покизаи роҳбар дурахшон шавад шоҳро гоҳу фар. Ба зиндон афкандани Афросиёб Бежанро. Багар сева зонгаҳ бифармуд шоҳ, Ки банди гарон созу торик чоҳ, ду дасташ ба занҷир баркаш бағул, яке банди румӣ ба кирдори пул, бипайванд мисморҳои гарон, зи сар то ба пояш бубанд андарон, аз он пас нагун андар афкан ба чоҳ, ки бебаҳра гардад зи хуршеду моҳ. Бубар пилу он санги аквон дев, ки аз жарф дарёи кайҳон хидев, фикандаст бар бешаи Чинситон, биёвар зи Бежан бадон кинситон, ба пилони гарданкашон санг ро, ки пӯшад сари чоҳи аржанг ро, биёвар сари чоҳ ӯро бипӯш, бимон то ба зорӣ бароядш ҳуш, ваз он ҷо ба айвони он беҳунар, Манижа казу нанг дорад гуҳар. Бирав бо саворону тороҷ кун, нагун бахтро бесару тоҷ кун, бигӯ ей ба нафрини шӯрида бахт, ки бар ту назебад ҳаме тоҷу тахт. Ба нанг аз каён паст кардӣ сарам, ба хок андар андохтӣ афсарам, бараҳна кашонаш бубар то ба чоҳ, ки дар чоҳ бин он ки дидӣ багоҳ. Баҳораш туӣ, ғамгусораш ту бош, дар ин танг зиндон завораш ту бош. Хиромид Гарсеваз аз пеши ӯй, бикарданд коми бадандеши ӯй. Кашон Бежани гев аз пеши дор, бибурданд баста бадон чоҳсор. Зи сар то ба пояш ба оҳан бубаст, ба пӯлоду хоиски оҳангарон, фурӯ бурда мисморҳои гарон. Нагунаш ба чоҳ андар андохтанд, сари чоҳро санг барсохтанд, ваз он ҷо ба айвони он духтараш, биёвард Гарсеваз он лашкараш. Ҳама ганҷи ӯро ба тороҷ дод, аз ин бадра бистуд бадон тоҷ дод. Манижа биёмад ба як чодаро, бараҳна ду пову кушода саро. Кашидаш давон то бадон чоҳсор, ду дида пур аз хуну рух чун баҳор. Баду гуфт инак туро хонумон, заворӣ бадин баста тот ҷовидон. Чу Гарсеваз аз чоҳи ӯ бозгашт, Манижа або дард анбоз гашт. Ғиревон ҳаме гашт бар гирди дашт, чу як рӯзу як шаб бар ӯ баргузашт. Биёмад хурӯшон ба наздики чоҳ, яке дастро андарӯ кард роҳ. Чу аз кӯҳ хуршед сар барзадӣ, Манижа зи ҳар дар ҳаме нон чидӣ. Ҳаме гирд кардӣ ба рӯзи дароз, ба сӯрохи чоҳ оваридӣ фароз. Ба Бежан супурдиву бигристӣ, бадин шӯрбахтӣ ҳаме зистӣ. Бозрафтани Гургин به ایران زمین و دروغ گفتن در کار بیژن. چو یک هفته گرگین بر آنجا به پای همی بود و بیژن نیامد به جای، ز هر سوش پویان به جستن گرفت، رخان را به خوناب شستن گرفت. پشیمانی آمدش از آن کار خویش، که چون بد سگالید با یار خویش. بشد تازیان تا بدان جایگاه، کجا بیژن گیو گم کرد راه. همه بیشه برگشت و کس را ندید، نه نیز اندران بانگ مرغان شنید. همی گشت بر گرد آن مرغزار، همی کرد یار اندرو خواستار. یکایک ز دور اسپ بیژن بدید، که آمد از آن جویباران پدید. گسسته لگام و نگونسار زین، فرو برده لفج و برآورده کین. بدانست کو را تباه است کار، به ایران نیاید بدین روزگار. اگر دار دارد وگر چاه و بند، ز افراسیاب آمدستش گزند. کمند اندر افکند و برگاشت روی، ز کرده پشیمان دل و چاره جوی. از آن مرغزار اسپ بیژن براند، به خیمه در آورد و روزی بماند. وز آنجا سوی شهر ایران شتافت، شب و روز آرام و خفتن نیافت. چو آگاهی آمد ز گرگین به شاه، که بیژن نبوده است با او به راه، نگفت این سخن گیو را شهریار، بدان تا ز گرگین کند خواستار. پس آگاهی آمد همانگه به گیو، ز گم بودن رزم زن پور نیو. ز خانه بیامد دمان تا به کوی، دل از درد خسته پر از آب روی. همی گفت بیژن نیامد همی، به ارمان ندانم چه پاید همی. بفرمود تا بور کشواد را، کجا داشتی روز فریاد را. بر او برنهادند زین خدنگ، گرفته به دل گیو کین نهنگ. همانگه بدو اندر آورد پای، به کردار باد اندر آمد ز جای. پذیره شدش تا کند خواستار، که بیژن کجا ماند و چون بود کار. به دل گفت گرگین بدو ناگهان، همانا بدی ساخت اندر نهان. شوم گر نبینم رخ بیژنم، همانگه سرش را ز تن برکنم. بیامد چو گرگین مر او را بدید، پیاده شد و پیشش اندر دوید. همی گشت غلطان به خاک اندرا، شخوده رخان و برهنه سرا. بپرسید و گفت ای گزین سپاه، سپهدار ایران و سالار شاه. پذیره بدین راه چون آمدی، که با دیدگان پر ز خون آمدی. مرا جان شیرین نباید همی، کنون خوارتر گر برآید همی. دو چشمم به روی تو آمد ز شرم، بپالایم از دیدگان خون گرم. کنون هیچ مندیش کو را به جان نیامد گزند و بگویم نشان. چو اسب پسر دید گیوش به دست، پر از خاک و آسیمه بر سان مست. چو گفتار گرگینش آمد به گوش، از اسپ اندر افتاد و زو رفت هوش. به خاک اندرون شد سرش ناپدید، همه جامه پهلوی بردرید. همی کند موی از سر و روی پاک، خروشان به سر بر همی ریخت خاک. همی گفت ایا کردگار سپهر، تو گستردی اندر دلم هوش و مهر. چو از من جدا ماند فرزند من، روا دارم ار بگسلی بند من. روانم بر آن جای نیکان بری، ز درد دل من تو آگه تری. مرا خود ز گیتی همین بود و بس، چه انده گسار و چه فریاد رس. کنون بخت بد کردش از من جدا، چنین ماندم در دم اژدها. ز گرگین پس آنگه سخن باز جست، که چون بود خود روزگار از نخست. زمانه به جایش کسی برگزید، و یا خود ز چشم تو شد ناپدید. ز بدها برو بر چه آمد بگوی، که افکند بند سپهری بدوی. چه دیو آمدش پیش در مرغزار، که او را تبه کرد و برگشت کار. تو این اسپ بی مرد چون یافتی، ز بیژن کجا روی برتافتی؟ بدو گفت گرگین که بازار هوش، سخن بشنو و پهن بگشای گوش. که این کار چون بود و کردار چون، در آن بیشه با خوک پیکار چون. بدان پهلوان آ و آگاه باش، همیشه فروزنده گاه باش. برفتیم از ایدر به جنگ گراز، رسیدیم نزدیک ارمان فراز. یکی بیشه دیدیم کرده چو دست، درختان بریده چراگاه پست. همه جای گشته کنام گراز، همه شهر مانده از او در گداز. چو در جنگ نیزه برافراشتیم، به بیشه درون نعره برداشتیم. گراز اندر آمد به کردار کوه، نه یک یک که هر جای گشته گروه. بکردیم جنگی به کردار شیر، بشد روز و نامد دل از جنگ سیر. چو پیلان به هم برفکندیم شان، به مسمار دندان بکندیم شان. وز آنجا به ایران نهادیم روی، همه راه شادان و نخچیر جوی. برآمد یکی گور از آن مرغزار، کز آن خوبتر کس نبیند نگار. چو سیمرغ بال و چو پولاد سم، چو شبرنگ بیژن سر و گوش و دم. به گردن چو شیر و به رفتن چو باد، تو گفتی که از رخش دارد نژاد. بر بیژن آمد چو پیلی بلند، به سرش اندر افکند بیژن کمند. فکندن همان بود و بردن همان، دوان گور و بیژن پس اندر دمان. ز تازیدن گور و گرد سوار، برآمد همی دود از آن مرغزار. به کردار دریا زمین بردمید، کمند افکن و گور شد ناپدید. پی اندر گرفتم همه دشت و کوه، که از تاختن شد سمندم ستوه. ز بیژن ندیدم به گیتی نشان، جز این اسپ و زین از پس اندر کشان. دلم شد پرآتش ز تیمار اوی، که چون بود با گور پیکار اوی. بماندم فراوان در آن مرغزار، همی کردمش هر سویی خواستار. از آن بازگشتم چنین ناامید که گور ژیان بود دیو سپید. چو بشنید گیو این سخن هوشیار، بدانست کو را تباه است کار. ز گرگین سخن سر به سر خیره دید، همی چشمش از روی او تیره دید. رخش زرد گشته هم از بیم شاه، تنش لرز لرزان و دل پرگناه. چو فرزند را گیو گم بوده یافت، سخن را بدان گونه آلوده یافت. ببرد اهرمن گیو را دل ز راه، که گرداند او را به ره بر تباه. بخواهد از او کین پور گزین، وگر چند ننگ آید او را از این. پس اندیشه کرد اندر آن بنگرید، نیامد همی روشنایی پدید. چه باشد مرا گفت از این کشتنا، مگر کام بدگوهر آهرمنا. به بیژن چه سود آید از جان اوی، دگرگونه سازیم درمان اوی. از او کین کشیدن بسی کار نیست، سنان مرا پیش دیوار نیست. بباشیم تا این سخن نزد شاه، شود آشکارا ز گرگین گناه. به گرگین یکی بانگ برزد بلند، که ای بدکنش ریمن پرگزند. تو بردی ز ره مهر و ماه مرا، گزین سواران و شاه مرا. فکندی مرا در تگ و پوی پوی، به گرد جهان اندرون چاره جوی. پس اکنون به دستان و بند و فریب، کجا یابم آرام و خواب و شکیب. نباشد تو را بیش از این دستگاه، که تا من ببینم یکی روی شاه. پس آنگه به خنجر ز تو کین خویش، بخواهم ز بهر جهان بین خویش. آوردن گیو گرگین را به نزد خسرو. وز آنجا بیامد به نزدیک شاه، دو دیده پر از خون و دل کینه خواه. بر او آفرین کرد کای شهریار، همیشه به شادی جهان را گذار. انوشه جهاندار نیک اخترا، نبینی که بر سر چه آمد مرا. ز گیتی یکی پور بودم جوان، شب و روز بودم بر او بر نوان. به جانش پر از بیم گریان بدم، ز بیم جداییش بریان بدم. کنون آمد ای شاه گرگین ز راه، زبان پر ز یاوه روان پر گناه. بد آگاهی آورد از پور من، از آن نامور پاک دستور من. یکی اسپ دارد نگونسار زین، ز بیژن ندارد نشانی جز این. اگر داد بیند بر این کار ما، یکی بنگرد ژرف سالار ما. ز گرگین دهد داد من شهریار، کزو گشتم اندر جهان خاکسار. غمی شد ز درد دل گیو شاه، برآشفت و بنهاد بر سر کلاه. رخ شاه بر گاه بی رنگ شد، ز تیمار بیژن دلش تنگ شد. به گیو آنگهی گفت گرگین چه گفت؟ چه گوید کجا ماند آن نیک جفت؟ ز گفتار گرگین پس آنگاه گیو سخن گفت با خسرو از پور نیو. چو از گیو بشنید خسرو سخن، بدو گفت مندیش و زاری مکن. که بیژن به جای است و خرسند باش، بر امید گم بوده فرزند باش. که اکنون شنیدستم از موبدان، ز بیدار دل نامور بخردان. که من با سواران ایران، به جنگ سوی شهر توران شوم بی درنگ. به کین سیاوش کشم لشکرا، به پیلان سر آرم من آن کشورا. بر آن کینه گه بر بود بیژنا، همی رزم جوید چو اهریمنا. تو شو دل بدین کار غمگین مدار، من او را همانا بسم خواستار. بشد گیو با دل پر اندوه و درد، دو دیده پر از آب و رخ لاجورد. چو گرگین به درگاه خسرو رسید، ز گردان در شاه پردخته دید. ز تیمار بیژن همه پهلوان، ز درگاه با گیو رفته نوان. برفت از در کاخ تا پیش اوی، پر از شرم جان بداندیش اوی. چو الماس دندانهای گراز، بر تخت بنهاد و بردش نماز. که خسرو به هر کار پیروز باد، همه روزگارش چو نوروز باد. سر دشمنان تو بادا به گاز، بریده چنان چون سران گراز. به دندانهاشان نگه کرد شاه، بپرسید و گفتش که چون بود راه. کجا ماند از تو جدا بیژنا، بدو بر چه بد ساخت اهریمنا. چو خسرو چنین گفت گرگین به پای، فرومانده خیره همیدون به جای. زبان پر ز یاوه روان پر گناه، رخش زرد و لرزان تن از بیم شاه. سخن چند برگفت ناسازگار، از آن بیشه و گور و آن مرغزار. چو گفتارها یک به دیگر نماند، برآشفت و از پیش تختش براند. همش خیره سر دید و هم بدگمان، به دشنام بگشاد خسرو زبان. بدو گفت نشنیدی این داستان، که دستان زده است از گه باستان. که گر شیر با کین گودرزیان، بکوشد تنش را سرآید زمان. اگر نیستی از پی نام بد، و یا سوی یزدان سرانجام بد. بفرمودمی تا سرت را ز تن، بکندی به کردار مرغ اهرمن. بفرمود خسرو به پولادگر، که بند گران ساز مسمار سر. هم اندر زمان پای کردش به بند، که از بند گیرد بداندیش پند. به گیو آنگهی گفت بازار هوش، بجویش به هر جا و هر سو بکوش. من اکنون ز هر سو فراوان سوار، فرستم همه در خور کارزار. ز بیژن مگر آگهی یابما، بدین کار هشیار بشتابما. وگر دیر یابم از او آگهی، تو جای خرد را مگردان تهی. بمان تا بیاید مه فرودین، که بفروزد اندر جهان حور عین. بدانگه که از گل شود باغ شاد، ابر سر همی گل فشاند باد. زمین چادر سبز در پوشدا، هوا بر گلان زار بخروشدا. به هرمز شود پاک فرمان ما، پرستش که فرمود یزدان ما. بخواهم من آن جام گیتی نمای، شوم پیش یزدان بباشم به پای. کجا هفت کشور بدو اندرا، ببینم بر و بوم و هر کشورا. کنم آفرین بر نیاگان ما، گزیده جهاندار و نیکان ما. بگویم تو را هر کجا بیژن است، به جام این سخن مر مرا روشن است. چو بشنید گیو این سخن شاد شد، ز تیمار فرزند آزاد شد. بخندید و بر شاه کرد آفرین، که بی تو مبادا زمان و زمین. به کام تو بادا سپهر بلند، ز چشم بدانت مبادا گزند. ز نیکی دهش بر تو باد آفرین، که از تو فرازد کلاه و نگین. چو گیو از بر گاه خسرو برفت، به هر سو سواران فرستاد تفت. بجستش فراوان به گرد جهان، که یابد مگر زو به جای نشان. همه شهر ایران و توران به پای، سپردند و نامد نشانش به جای. Шумо маҳфили адабиро ба истиқболи ҷашни ҳазораи Шоҳномаи Абулқосими Фирдавсӣ шунидед.